ایہا کون ہن؟ کݙہیں اے ݙٹھے وے کہیں دی لائیو تے کوئی انگریز آیا ٻیٹھے، چین دا آیا ٻیٹھے؟ پتہ ہی نہیں آ۔ اتھاں ݙیکھیں ملین اچ ویوز ہی آسن، سبسکرائبر وی آسن۔ میرے ڳالھیں کہیں بندیاں کوں چنڳیاں لڳسن، کہیں کوں بریاں لڳسن۔ ساری قوم اپݨے پاکستان کوں آپ کھادی ویندی ہے۔ مارکا ذری کمرے کوں چیک کرائے، حالت کیا تھئی پئی ہے کمرے دی۔ اے ساریاں میں صفائیاں ہی کرݨیاں۔ جیڑھے ویلے بارش آندی ہے نا، ایویں آپ ہی آپ اچ کڄاڑ کھنڈ ویندے گھر دے وچ۔ اے ٻالیں دے حال ہن، ٻال لڳے ڳئے سکول تے ہر چیزاں کھنڈیاں پنڈیاں پن گھر دے وچ۔ تے موسم دا تہاکوں چیک کرویندی ہاں، موسم دا۔ موسم اے ہے، ہݨ بارش کائنی، لیکن اڄ تریجھی ݙینہوار ہے، ہلکی ہلکی پھوار چلدی کھڑی ہے، وقفے وقفے نال۔ پاݨی وی کھڑے ہالی۔ چاہے جو مرضی کر گھنو، جو مرضی کر گھنو، ساݙیاں ویڈیو نہیں چلݨیاں۔ اے پکی ڳالھ ہے۔ ہݨ کئی بے حیائی آلی ویڈیو گھتݨ ݙے میکوں، ݙیکھیں کوں چلدا ہی ݙیکھیں، بھڄدا ݙیکھیں، دوڑدا ݙیکھیں۔ تے اڄ جیڑھا نا ایں حوالے نال کجھ ویڈیو ہے۔ چاہ پیندے وے تاں آؤ، میݙے نصیب ہݨ پئی تھیندی ہے، ٻالیں کوں ہݨے ہݨے بھیڄیم میں سکول۔ ٻال ماشاءاللہ سکول لڳے ڳئے ہن تے موسم دا حالات ہی ٻہوں خراب تھیا کھڑے۔ اڄ تریجھی ݙینہوار ہے، شدید بارش ہے۔ میں پہلے چاہ ختم کر گھناں، پیندے وے تاں آؤ ست بسم اللہ، نیوے پیندے تاں میں پی گھناں، ٹھردی ویندی ہے چاہ۔ تے جڑے رہسو ویڈیو نال۔ تے تہاݙے اڳوں گزارش ہے کہ چینل تے نویں ہیوے تاں چینل کوں سبسکرائب کریسو چا، ویڈیو کوں وی لائک کریسو چا، ثواب دی نیت نال ویڈیو کوں شیئر ہی لازمی کر چھوڑیا کرو۔ چڑیاں ٻیٹھن دیاں چاں چاں گھتی ٻیٹھن۔ تے جڑے رہسو ساݙی ویڈیو نال، ہک منٹ واسطے ویڈیو نہیں ساݙی سکپ کرݨی۔ پٹھے ہتھ نال اونویں گناہ تھیندے، میں پی گھناں۔ تے رات میں ݙٹھی ہے ہک بندے دی ویڈیو، تے اوندیاں ڳالھیں ہک ہک ڳالھ اچ سچائی ہے، حقیقت ڳالھ ہے، اوندی ہک ہک ڳالھ اچ سچائی ہے۔ لیکن دنیا اچ نا لوگ کم پئے نے جیڑھے ڳالھ کوں سمجھن۔ باقی مولا تہاکوں سلامت رکھے۔ تھوڑا کم پئے تھیا، کم کر کے اڳوں تہاکوں ݙسینی آں، صبر کرو ذری۔ اچھا، اچھا۔ ویور، تہاکوں ترس نہیں آندا میݙے اتے؟ نہیں آندا تہاکوں ترس؟ ساری رات بخار کولوں سڑکدی آں، لائیو تے نہیں آ سڳدی یوٹیوب دی۔ طبیعت خراب ہوندی ہے۔ ویڈیو کوں تاں واچ کیتا چا کرو۔ وے خدا دا واسطہ منو وے چھورو۔ تکھے تکھے کم کر کے نا ویڈیو ہی بݨاوݨی آندی۔ 2 منٹ سیکنڈ۔ پتہ نہیں میری تصویر کیویں آندی پئی، کیویں نہیں آندی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Bano Life Vlog۔ تے امید کرینی آں میرے سارے، او اردو اچ آڳے وی نہیں۔ امید کرینی آں میرے سارے دوست ٹھیک ہوسن۔ الحمدللہ، تہاݙی دعا نال اساں وی ٹھیک ہیں۔ بسم اللہ پڑھ کے ہمیشہ سلامت رکھے تے ڈھیر سارے خوشیاں نال نوازے۔ آمین ثم آمین۔ اڄ دی کرینے ہیں مزیدار ویڈیو۔ ماشاءاللہ ٹائم تھیندا پیا تقریباً 9 دا ہوسی ٹائم تقریباً، اندازہ ݙسیندی ٻیٹھی ہاں۔ مسلسل جیڑھی بارش چلدی رہ ڳئی ہے ساݙے کول، اڄ تریجھی ݙینہوار ہے، لیکن ہݨ کائنی۔ رات تاں ساری رات چلدی رہ ڳئی، اڳلی رات ہی چلدی رہی، کل تاں پوری ݙینہوار چلدی رہ ڳئی بارش۔ ہئی ہیویں تھوڑی تھوڑی پھوار پھوار چلدی رہ ڳئی۔ باقی اللہ دی رحمت وسدی کھڑی ہے۔ لیکن رڑھیں آلے تاں ݙریے پئن۔ ایں تھوڑی تھوڑی پھوار نال انہیں کوں تاں فائدہ ہے، رڑھیں کوں نقصان کائنی۔ جتھاں زیادہ آ ونڄے وت اتھاں ہی نقصان ہوندے۔ تے اڄ the topic اتھوں شروع کرینے ہیں۔ کل میں ہک ویڈیو ݙیہدی ٻیٹھی ہامی وکھری ڳالھ دی۔ وکھری ڳالھ دے بارے چ ویڈیو ہے اڄ۔ وکھری ڳالھ، کل وی ہک ویڈیو بݨائی ہے ٹک ٹاک تے لائیو دے بارے چ۔ اوندی ہک ہک ڳالھ، ہک ہک پوائنٹ، اوندی ہر ڳالھ سچی ہے، کوڑی ہک وی کائنی۔ نظر آوے تے ایں واسطے او ویڈیوز ملینز وچ چلیاں کھڑیاں۔ اڄ کل جیڑھی گندگی ہیں ٹک ٹاک نے پھیلائی ہوئی ہے نا ساݙی سوسائٹی دے وچ، تساں ݙیہدے ہوسو، یقین کرو ایسا مواد ہے کہ جیڑھا ہک شریف آدمی ݙیکھ نہیں سڳدا یا کہیں مہذب یا سلجھے ہوئے چینل دے اتے جینکوں فیملیز ݙیہدیاں ہوون، اوندے اتے انہاں دے کلپس لا کے تہاکوں بطور ریفرنس ݙکھائے ونڄن۔ کہیں ٹک ٹاک the live stream دے اتے پئے ونڄو، خواتین ٻیٹھیاں ہوون، اتھاں انہاں the language سݨو چا، تہاݙے پیریں دے وچوں زمین نکل ویسی۔ لیکن اے وی سوچو، اگر ٹک ٹاک لائیو بند تھی ویسن تے لوگ جیسن؟ کݙہیں نی جی سڳدے اگر بند تھی ڳیا تاں۔ ہݨ اتھوں ݙیکھو، ترائے ݙیہاڑاں نیٹ بند تھئے مخلوق دے، مخلوق بے ہوش تھئی ودی۔ باقاعدہ ڳالھ، ٹک ٹاک تے اڄ کل ویڈیو چلݨی ہے۔ طارق بھائی، نہ تہاݙی ویڈیو چلݨی ہے، نہ ساݙی چلݨی ہے، کیونکہ ہک پوائنٹ پکڑو اتھوں۔ میں ہݨ، تساں اجازت ݙیو چا، اللہ نہ کرے، ہک ڳالھ کرینی پیاں، تساں میکوں اجازت ݙیو چا، میں اینجھی ہک ویڈیو گھتینی آں، اتھاں ݙیکھیں ملین اچ ویوز وی آسن، سبسکرائبر وی آسن، تے سب کجھ میݙا ہک ہی ݙیہاڑ اچ واچ ٹائم ہی کمپلیٹ تھیا ویسی۔ لیکن اللہ دے اڳوں اساں کرینے ہیں توبہ، نہ ایں پاسے وینے ہیں، نہ ساکوں ضرورت ہے۔ اللہ اگر پیدا کیتے سی، ساکوں رزق وی اوں ݙیوݨے۔ ہݨ فیضو چھوڑ کے لڳا جو ڳئے، کیا اساں کائنی کھاندے ٻیٹھے؟ مر ڳئے ہیں اساں، ٻچے کائنی جیندے ودے؟ اخیر اللہ پاک پیدا کیتے تاں اوں ذات کوں ݙیوݨا وی ہیسی ہر حال اچ، کوئی نہ کوئی بہانے تے ݙے ݙیسی۔ میں ݙیکھ گھناں، میں لئی کھڑی آں سٹینڈ، میری ویڈیو کئی پھڑنگی ڈنگی نہ آندی پئی ہوئے، میں چیک کر گھناں۔ تساں ہݨ دور نہ ونڄو، ہک میں تہاکوں اپݨی رائے ݙسیندی پئی آں، تساں دور نہ ونڄو۔ تساں ٹک ٹاک بانو لائف ولاگز 2 اچ لڳے ونڄو، 4-4 ملین تے ہک ہک ویڈیو ویندی ہئی۔ اوں ویلے میں فنی ٹرینڈ رکھدی ہامی گھر والے نال کہ اساں فنی ویڈیو بݨیندے ہاسے، تے اوندے اچ تھوڑے کلپ اینجھے ہوندے ہن جیڑھے لوکیں کوں ݙیکھ کے مزہ آندا ہئی، تے او ول ول ݙیہدے ہن، شیئر ہی کریندے ہن۔ اوندے اتے ملین دے ویوز آندے ہن۔ ہک ہک ویڈیو تے 3-3 ملین، 4-4 ملین تے ویڈیو لڳی ویندی ہے۔ جݙݨ دی میں فنی ویڈیو چھوڑین، 2 مہینے تھیندے پئن، ہݨ اوں اکاؤنٹ دا ونڄ کے حال ݙیکھسیں، 100، 150 ویوز آندے پئن اوندے۔ تے بس ایہو کجھ ہے۔ تے ایں چیز کوں نوٹ کرو، عورتیں کوں، عورتاں تاں آہدے پئے عورتاں خراب ہن، عورتیں کوں خراب کرݨ والے کون ہن؟ کون ہن؟ ایہے ساݙے اپݨے پاکستان دے ہن پئے، ٻیا کون ہن؟ کݙہیں اے ݙٹھے وے کہیں دی لائف تے کوئی انگریز آیا ٻیٹھے، چین دا آیا ٻیٹھے، یا کوئی ٻیا آیا ٻیٹھے غیر ملک اچ، کہیں دے ݙٹھے وے؟ او سارے پاکستانی بھیݨ بھرا ہن، ٹھیک ہے؟ عورتاں ہن جیڑھے اپݨے ملک کوں خراب ٻیٹھیاں کریندن۔ او جوان ہن جیڑھے اپݨے ملک کوں آپ تباہ کیتی ویندن، اپݨے ملک کوں آپ کھادی ویندن۔ ٹھیک ہے، باقی تہاݙی ہر ڳالھ سچی ہے، ساݙے ولاگ چلݨے کائنی، سدھے سادے ولاگ کوئی نہیں ݙیہدا۔ ہݨ میں اوں اکاؤنٹ تے سدھیاں ویڈیو گھتینی آں، طریقے آلیاں ویڈیو گھتینی آں، او چلدے ہی نہیں۔ متام تاں اے ہے۔ تے بس اساں وی آکھیے چلسن تاں چلسن، نہ چلسن تاں کوئی فائدہ کائنی۔ اساں ایں ڳالھ کوں رہݨ ݙتے، لیکن سٹینی ہاں ویڈیو۔ کہیں ویلے یوٹیوب دی پا ݙتی، کہیں ویلے ایویں اپݨا ٹرینڈ اپݨی آواز نال پا ݙتی۔ مطلب کہ جیویں پہلے بݨدیاں ہن ویڈیو، او بڑا ہیوی ویڈیو ہوندیاں ہن تے او ملین اچ ویندیاں ہن۔ ہݨ ہیوی ہن کائنا تے اکاؤنٹ فریز تھیا ڳئے تے چلدیاں وی نہیں ویڈیو۔ اے عوام دا حال ہے۔ ساݙے ملک کوں کھاوݨ والے اے ساݙے پاکستان دے اپݨے ہن پئے، ٻیا کوئی کائنی۔ باقی اگر میری ڳالھ اچ کڑواہٹ ہے، لیکن ڳالھ سچی ہے، کوڑی کائنی۔ اے اساݙے ملک کوں، اپݨا ملک، ایویں آکھ ساݙی قوم اپݨے پاکستان کوں آپ کھادی ویندی ہے، آپ کھادی ویندی ہے، کوئی نہیں کھادی ویندا۔ کوئی انگریز کھاندا پئے، کوئی چینی کھاندا پئے، کیڑھا کھاندا پئے؟ اے ساݙے ملک کوں، اپݨی جیڑھی سوسائٹی ہے، اے خراب کیتی ویندی ہے۔ باقی تیݙی میری ویڈیو چلݨی کائنی، چلیندے ودے ہیں، کݙیں چل پوسن انشاءاللہ تعالیٰ۔ ساکوں اے اپݨے رب تے بھروسہ۔ اوں ذات اگر پیدا کیتے تاں اوں ذات روٹی وی ݙیوݨی ہے۔ ٹھیک ہے، ساݙی محنت ہے، اللہ پاک ساݙی محنت کوں نہ ونڄیسی، رنگ لیسی انشاءاللہ تعالیٰ۔ تے تساں وی کم اپݨا جاری رکھیو تے اساں وی جاری رکھینے۔ باقی مولا تہاکوں سلامت رکھے، خوش رہو، وسدے رہو، ہسدے رہو۔ ویڈیو لڳی ہے چنڳی، ویڈیو کوں لائک he کرائے چا، ثواب دی نیت نال ویڈیو کوں لازمی اڳتے شیئر لازمی کر چھوڑی کرو۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو، ڈھیر سارے دعائیں دے نال۔ اللہ حافظ۔ موسم بالکل ایویں پتہ لڳدا پیا، ہلکی ہلکی دھپ نکلدی ہے۔ ہݨ ایویں پتہ لڳ ولا اندھارا چھا ڳئے۔ اندھاری آندی ہے، پتہ نہیں کیا۔ 5 منٹ گزرن، میں ویڈیو بݨائے، اڄاں تک میری کرسی ٻاہروں پئی ہے ایݙے۔ او بارش شروع ولا تھی ڳئی ہے۔ شکر ایہو کیتے وی کہ میں ویڈیو بݨا گھدی ہے۔ ایݙو پروں جھڑ ݙیکھو، ایݙے چیک کرو ذرا۔ اے اڄ کافی زیادہ تیز بارش ہوݨ لڳ پئی ہے، پہلے کائے نہیں۔ ٻال سکول چلے ڳئے، اوں لے کائے نہیں۔ سویر دی میں اٹھی ہاں، نماز ادا کیتی ہے، نماز توں بعد اوں لے کائے نہیں۔ اے ہݨ ولا لہے پئی ہے بارش۔